تطعمو مس راديو رنا عبز مدبزي لمحبراوي هيوت زنصبارغ صحفات قطمتات درستاتن وازاتاتن زغرب خوينم اب هيوت نزغاطمو صገማትና ፈታትሖምን አመለኻኽታና ማዓልታዊ ህይወትና ተዘክሮታት ንስነትን ካልእ ናጠማምታና ቡልቃዊ ህይወትና ናንጸባረገ ዘዘናግዕን ምኽርታት ዝልግስን መደብዮ ተጥዕሙ ምስ ሬድዮ ረና سلام كميت أغنيف تحتها مدب تطعم سريرنا زيتو الربع زغربلكم مدبكم مدب تطعميو نلمون كم تلمود نعخم يخوبني زبن لا تحس تدالينا أب مدب ساعتنا ترغبنا لنا كساف تسامي مدبنا مسانا حبيركم بخبر خصان حزو دماكم أدالونا أقرب مدب تسفيت يوهانسي سناي مكتتال راديو إيرنا ناتا دمسي إرتراويان داقي مسلام كبرات هاتلتي نلومي بممر أسر السماحة بستدالوت تعمود زرسا مصحف ستوسده تنتاوي مدرخة وسنة طباب زبل صحف حزلكم قريبا له سناي مكتتال تنتاوي مدرخة وسنة طباب مدرخة وسنة طباب ترنف بزبلق الالصا دك سب من وابرقهم دليتهم تحقواسهم حزنوا من كألتهم من وزته أب مدرخ زقلصلون زترجمولون كفلكي نطبابيو شكسبير وين نزبهراو من قصاص دك سب معزابي خون عالم وهيوت دك سب ناي تياتر مدرخيا نابز بالمزازم مخبص حزخ على الزت ببزيا مجمريا بركوب زي معبل قرنو أبزخون حبرة السب يجهد كوانت نبره كبربعة 296 قرن مدة كورس الجميرو طبابون ميلون أبت انتاوت غريخ كامون أقدمو أبعلتاو هيوت انتاوت قبصاويان ترقم زلو من قدين سوار كمزنبرا أمونيو نتسن سلتاوي بحلاو قعزو حبرة السب انت درعت عزيمنا كعبادو تبقيسو هلو الناس ركب سنة باب تنزيل بون رداء الزمالتكا كل سنة باباو من قصاص نتأزيت حوتون دحورني لزقمتو قدمي زنبرا درجة سنة باب مسرت غيري زنقل ባህርያውን ተፈጥራውን ስሜታትን ክስተታትን ንስነ ጥበብ መንቀል ክኾንዎ ከም ዝኽእሉ ስነ ቃልን ስነ ጽሑፍን ድማ ምስ ካልኦት ጨናፍሮም ኮይኖም ብጎደናያትን ብሂላትን እናጋለቡ ስነ ጥበብ ህልውና ከም ዝረክብ ይገብሩ መረድኢ ቀዳሞት አባሓጎታትናን እናሓጎታትናን ካብቶም ቅድሚዮም ዝነበሩ ወለዶም ጥንታዊ አታታትን ብሂላትን በቅርጺ ስነ ቃል ተቀቢሎም نتوم نسنة طباب بعوتا كقالحو زخدو رحوق كيكنا كابتي ياب ديسكوتات استمزقبل لكوان تجمرنا بموزيكا بخرار كم فقر سلاسة عبازقي بماسة كم تمول سؤالاتها قبر مدهن كفله برها قبر مدهن بجأفرها كم بين عمر الدين تسفى قبرو بجأرها كم هايل أبلا بدرفي كم عقبات سلبا من قست قبروز مسؤولون كالو سنة طبابويان قداموت ناي قدمت مالن قدمين ولدنا سلازم حلالفلهم نساتمون بقديوم نهبانا سلازساغرو نهولمي من سياتنا نتطبب بقالم بصحفن بتكبارن نبزقص الولدو خساغرو هردي قبللو سلازي زخونه هلو معباله سنه طبب دمر وصيت نايتن قدمي زنبور سنه طببات استدمور نايتهلونيو زبلا باهلا توسخ مبرحي زيد ليو بق حقيو هبوب سنة باباو فرس لاسو عباز قوكا مغاد سالتانايتم قدم زنبور سنة باباين دا آيمبر نسو بعلو نايمة جمرتيا خونا كألان وصي سنة باب بتقالا يقولنو خل ملكتو خلنا عدوما تعذبتي نتيام مدرخ سنة باب بتواسات زغرب مالأخدي تقامي يخون قداي ككتاتلو خلو أتزعذبو قداي تواسات تراي زي كونه قداي عدومات ويتعذبت سلازخون أبزعذب الأوان بعلاتهم سب قدام برت عذب تراي كوينهم كترفو هم زي كلو بتغبت الدراش كي وص خلو يخون دحر عذابهم نهب جزءهم كملوز خلو زواقعون زاربون بحلف دما مسكونتات جزاء رسم بمزماد زحقوس انتخينون نتحقوسو زحزن انتخينون نحزنو زفرح تخينون نفرحو زحرق زاندر تخينو كم أون حرقو وزته بحصيرو تعذبتي حدا هنات أمل أختي أمينهم وي حدث صراري سمعي تحديدهم يخدو مالتيو سراح مدرخة وسنة طباب
ንህይወት ተመልካቲ ወይ ህዝቢ ዝገልጽን ዝተንትንን እዩ ክበሃል ከሎ ብኻልእ መዳይ ዘይኮነ ብቐጥታ ንውልቀ ሰብ ብኣሉታዊ ጸገሙ ወይ ኣዎንታዊ ሓጎሱ ዝቕስቅስ ስለ ዝኾነ እቲ ውልቀ ሰብ ኣብ መድረኽ ደይቡ ተሳታፊ ክኸውን ክሳዕ ዝደሊ ዝፍትንን ዝደፋፍእን ረቂቕ ጥበብ እዩ። እቲ ኣብ መድረኽ ዝፍጸም ተግባራት ኣብ ህይወት ደቂ ሰብ በደቂ ሰብ ዝፍጸም ከምኡውን ጉዳይ ተዋሳኢ ጥራይ ዘይኮነ ትርጉም ሓቂ ዝሓዘለ ጉዳይ ህዝብን ተመልከትን ስለ ዝኾነ ንተመልከቱ ሓፍኮፍ ከብሎም ከስሕቖም ከብክዮም ከሐጉሶም ከሕርቖም ኩሉ እቲ ኣብ ህይወቶም ዘጋጥሞም ነገራት ከርእዮም ይኽእል። ኣብነት ሓንቲ ወዳ ብኢድ ሰብ ተቐቲልዋ ብሓዘን ዝወርሐት ወላዲት ምስ ቤተሰባ ተዋስኦ ኣብ ዝረኣየሉ ኣዳራሽ ኣየር ፍቅር ቲያትር ኣዲስ ኣበባ ኣትያ ብተዋስኦ ክትዛነኸላ ብመሰረቲ መደብ ትርኢት ኣብቲ መድረኽ ሓደ ቆልዓ ብኢድ ሰብ ክቕተል ምስ ረኣየት ልባ ተሰዊሩ ምስ ኩነታት ኣዛሚዳ ክትወድቕ ወይ ዝርንዝሕ ክትነብዕ ዝረኣያ ወይዘሮ ረዛን ገብረስላሴ ንሰን እውን ዝርንዝሕ ከም ዝነብዓ ኣውጊዐናኒ ኣብ 1950 ሓደ ካብ ገጠር ዝመፁ ኩነታት ከተማን ኩነታት ፊልምን ዘይፈልጡ ሰብ ምስ ሓደ ወዲ ከተማ ኣስመረታይ ዘመዶም ፊልሙ ክርእዩ ኣብ ቺነማ ኢምፐሮ ኣተዉ። እቲ ኣዳራሽን እቲ ኣብቲ መናብር ዝተቐመጠ ብዝሒ ህዝብን ርኦም እኳ እንተተገረሙ እቲ ህዝቢ መብራህቲ ናይቲ ኣዳራሽ ጠፊኡ ኣብ ጸልማት ተዓጊሱ ምቕማጡ ከዓ ኣስደመሞም። ካብኡ ዝበኣሰ ግን ፊልሙ ክንቀሳቐስ ድሕሪ ምጅማሩ ኣብቲ ዓብ ስክሪን ናይቲ ኣዳራሽ ሓደ ዓብ ገበል እናለመመ ብሓፈሻ ናብቲ ህዝቢ ገጹ ይቐርብ ከም ዝነበረ መሲሉ ተሰምዖም። እዞም ረጒድ በትሪ ታህሰስ ካብ ኢዶም ከይፈለዩ ተቐሚጦም ዝጸንሑ ሰብኣይ በትሪ ኣብ ኢዶም ገበል ኣብ ቅድሚኦም ኣብታ ህሞቲኣ ክገብርዎ ዝነበሮም ምንቅስቓስ ካልእ ሰብ እኳ እንተዘይሓሰቦ ብወገኖምስ እቲ ክገጥምዎ ዝነበሮም ቃልሲ ፈሊጦም ነበሩ። ስለ ዝኾነ ከዓ ሰብኣይ በትሪ ብኢድካ ተመና ብእግርኻ እንታይ እዩ መጸበይኻ ዝብል ሓሳብ ስለ ዝመጾም ኣብ ውሽጢ ኣዳራሽ ቺነማ ኢምፔሮ ዘይኮነስ ኣብ ውሽጢ ጫካ ናይቲ ዝነብሩሉ ገጠራዊ ከተማ ከም ዘለዉ ኮይኑ ስለ ዝስምዖም ነቲ ህዝቢ ረሲዖም ብናህሪ በትሮም እናወጣወጡ ካብ መንበሮም ብምትሳእ ብዓውታ ኣነ ሓውፀሃይ ዝብል ፈኸራ እናስምዑ ናብቲ ስክሪን ኣምርሑ። ኣብቲ እግሪ ስክሪን ምስ በጽሑ እቲ ስእሊ ገበል ተቐይሩ ካልእ ስእሊ መጸ። ሰብኣይ እንቅዓት ተንፊሶም ንድሕሪት ቁልሕ እንተበሉ ፊልም ዝርኢ ህዝቢ ኣብ ቅድሚኦም ሆጭ ኢሉ በተግባሮም ክስሕቕን ከጣቕዓሎምን ተዓዘቡ። ኣብ ኣስመራ ብኣዳራሽ ቺነማ ኢምፔሮ ከም ዘለዉ ዘከሩ እሞ ናይ ሕፍረት ሰሓቕ እናሰሓቑ ናብ መንበሮም ተመሊሶም ተቐመጡ። ኣብ መድረኽ ኣዳራሽ ማዘጋጃ ቤት ኣዲስ ኣበባ ብዊልያም ሼክስፒር ዝተደረሰት ኦቴሎ ኣብ ዘርእስታ ዓባይ ተዋስኦ ኢያጎ ዝተባህለ ኮኸብ ተዋሳኣይ ብዝፈጸሞ ዝተዋሃደ ናይ ተንኰል ቅንኢ ሓሶት ምኽንያት ህይወት ከዋኸብቲ ደዝዲሞናን ኦቴሎን ብጭካና ሓሊፉ ኣብቲ መድረኽ ክዝርጋሕ ዝተዓዘበት ተመልካቲት እቲ ፍጻሜ ብጥበብ ዝቐረበ ምዃኑ ርሲኣ ካብ ዝተቐመጠትሉ መንበር ተንሲኣ ብኣካል ኣብ መድረኽ ደይባ ንኢያጎ ክትሃርሞ ሳእና ወርወረትሉ። ከም ዝበለ ፍጻሜታት በብግዚኡ ኣብ መድረኽ ስነ ጥበብ የጋጥሙ እምበር ከምቲ ዝተሓበረ ጥበብ መድረኻዊ ምርኢት ካብ ህዝቢ ይነቀል፣ ናብ ህዝቢ ይቐርብ፣ ተመሊሱ ኣብ ሕልና ሰባት ሰሪጹ ምስ ዕለታዊ ህይወቶምን መነባብሮኦምን ብምትሓዝ ካብ ውልቀ ሰብ ጀሚሩ ንኹሉ መዳይ ህይወት የንቀሳቐስ። ስለዚ እምበር ተመልከቲ ተዋስኦ ኣብ መድረኽ እኳ እንተዘይደየቡ ካብቲ ዝተቐመጡሉ መንበር ብምንሳእ ይኹን ከይተንስኡ ሓፍ ኮፍ እናበሉ ተመልከቲ ምዃን ሓሊፎም ተዋሳእቲ ንክኾኑ ዝግደዱ። ግን እቲ መድረኻዊ ስራሓት እንተዓዘብቲ ስለምንታይ ይሕዝኖም ስለምንታይ ከ ይሕጉሶም ዝብል ሕቶ እንተቐረበ መልሱ ከምቲ ኣብ ላዕሊ ዝተመልከተ እቲ ኣሰናዳእ ዘቕርቦ ትሕዝቶ ካብ ኩነታት ህይወትን መነባብሮን ናይ ተዓዛቢ ዝምንጩ ወይ ዝብገስ ስለ ዝኾነ እዩ። ልሳነዲን ኣልኸቲብ ዝተባህለ ሱዳናዊ ብዛዕባ ድርሰታዊ ጥበብ ዝምልከት ኣብ ጋዜጣ ሓዳስ ኤርትራ ብ19 ወርሒ 7 2002 ኣብ ዓምዲ ስነ ጥበብ ንዘቐረበሎም ሕቶ መብርሂ ክህቡ ከለዉ መብዛሕትኦም ደረስቲ ሕብረተሰቦም ዝፈልጡ ይመስሉን። እዚ ስለ ዝኾነ ከዓ ደረስቲ ንጽባቐቲ መልእኽቲ ስለ ዘይርእይዎ ንዕዳጋ ዝኸውን ስራሕ ጥራዮም ዘቕርቡ ብምባል ሕብረተሰብ ምንጭ ምዃኑን ካብኡ ምብጋስ ከም ዝግባእን ይረድኡ። ስለዚ ቀንዲ ዕላማ ስነ ጥበብ ሰባት
ንሓቅን ንኹንነታዊ ተግባርን ከም ዝስለፉ ምግባር እዩ። መሰረታዊ ዕላማ መድረኻዊ ስነ ጥበብ ብመንገዲ ድራማ፣ ሙዚቃዊ ድራማ፣ ኦፔራ፣ ባምቡላዊ ድራማ፣ ፓፔት፣ ረቂቕ ትልሂት፣ ባለት፣ ድምፂ ኣልቦ ድራማ፣ ማይም፣ ብዋዛን ቁም ነገርን ኮሜዲ፣ ብሕብረት ትርኢት፣ ሰርከስ፣ ብደርፊ ወዘተ ኣቢሉ ንሓደ መልእኽቲ ካልኦት ሰባት ከም ዝኣምንዎ ንምግባር ዘኽእል ኣብ መድረኽ ዝካየድ ዝሓየለ ሜላ እዩ። ውርሻታት መድረኻዊ ስነ ጥበብ ሃገርና ንኣብነት ተመክሮ ማሕበር ቲያትር ኣስመራ ማታ እንተተላዒሉ ወይ እንተተዓዘብና ካብታ ቅድሚኣ ንሓፂር ግዜያት ተቐልቂላ ግን ከዓ ዘይርስዓን ዕዉትን ኣበርክቶ ወፊያ ካብ ዝሓለፈት ማሕበር ምምሕያሽ ሃገራዊ ልምዲ ማምሃል ዝተረኽበ እዩ። ተመክሮ ማምሃል እውን ካብታ ቅድሚኣ በብዓይነቱ ዓበይቲ ስነ ጥበባዊ ስራሓት ኣበርኪታ መጋረጃ ስራሓት መድረኽ ከፊታ ዝሓለፈት ማሕበር ተዋስኦ ደቂ ኣባት ማተደ ዝተረኽበ እዩ። ተመክሮ ማተደ እንተበልና ከዓ ካብ ከም በዓል መምህር ኣብርሃም ረዳእ ጻድቕ ዝመሰሉ መንእሰያት ተምሃሮ እናኣከቡ ዘዋስኡ ዝነበሩ ዝተረኽበ ምዃኑ ካብኦም ተሰገርና ድማ ካብቶም ቅድሚኦም ብዝተፈላለየ ኣገባብ ንስነ ጥበብ ብባህላዊ መዳዩ ዘቃልሑ ዝነበሩ ወለድና ዝተረኽበ ምዃኑ ንርዳእ። ከምኡ ስለ ዝኾነ ድማ ናይ በዓል ሮኬት ማሕበር ቲያትር ሃገራዊ ልምዲ መትሃል መርሓባ መቓልሕ ጓይላ ዘርኣይ ደረስ ባንድ ፖሊስ ባንድ ከምኡውን እተን ኣብ ሰውራ ዝጠጥዓ ጉጅለታት ዝወፈዩ ኣበርክቶ ሃብቲ ተመክሮታት ማትኣ ከም ዝተረኽበ ዘጠራጥር ኣይኮነን። ንኣብነት እታ ኣብ ተጋድሎ ሓድነት ኤርትራ ተሓኤ ብ1968 ኣምቤላ ኣብ ጉባኤ ኣዶብሓ ሃገራዊ ክፍሊ ምንቅስቓስ ቲያትርን ሙዚቃን ብዝብል ስም ዝተመስረተት ጉጅለ እንተርኢ ዘከርና ኣብ መጥያስ ተወልደ ረዳን ካልኦት ከምኡ ዝበሉ ገዳይም ስነ ጥበባውያን እጃሞም ኣገዳሲ ከም ዝነበረ መጽሔት መርሓባ ትሕብር። ከምኡውን ኣብ ህዝባዊ ግንባር ሓድነት ኤርትራ ኣሰር ስነ ጥበባዊ ዕዮታት ንምትላም ካልኦት ስነ ጥበባውያን ኣገደስቲ ነይሮም እዮም። ቅዱስ ስነ ጥበባዊ ኢሳያስ ጸጋየ ማዕባብላ ስነ ጥበብ ኣብ ሜዳታት ቃልሲ ንምብራህ ፍኖት ኣብ ትሕቲ ዝብል ኣርእስቲ ኣብ መጽሔት ነጸብራቕ ቁፅሪ 1 ሚያዝያ 1994 ገጽ 36 ክገልጽ ከሎ 1979 ከዓ መርሖም ምዕባለ ስነ ጥበብ ኮይና ክገብራሎኒ ብዝብል ኒሕ ከዓ ርዝነት ዘለዎ ስራሕ ተሰሪሑ ክብል ጸኒሑ ቀጺሉ ኣብ ገጽ 27 ኩሉ ዝሓለፈ ብትዝታ ስለ ዝዝከር ዘይኮነስ እቲ እዋንቲ 1979 ክሳብ 82 ብረገጽ ስነ ጥበብ ዳርጋ ካብ ዜሮ ነቒሉ ንሃገራውነት ዘንጸባርቕ ዕቱብ ስራሕ ዝተኻየደሉ እዋን እዩ ይብል። እንተኾነ ልቐሊሉ ኣብ ገጽ 36 ግና እቲ ዓውዲ ኣብ 1975 ገለ ክእለታት ጥርዮም ዝነበሩ ትበርህ እድሪስ ጻዕዱ ባህታ ኣባይ ስሓቕ ዝበሃሉን ካልኦትን ዝርከብዎም ከዋሳወስ ጀመረ ብምባል ንሰንሰለታዊ ጉዕዞ መድረኽ ስነ ጥበብ ብዘየማትእ ገለጾ። እምበኣር ሽሕ እኳ ኢሳያስ ጸጋይ እቲ ወንቲ 79 ክሳብ 82 ብርግጽ ስነ ጥበብ ዳርጋ ካብ ዜሮ ነቒሉ ንሃገራውነት ዘንጸባርቕ ዕቱብ ስራሕ ዝተኻየደሉ እዋን እዩ እንተበለ ዝኾነ ስራሕ ቅድሚኡ ካብ ዝነበረ ይንኣስዕበ ተመክሮ ወይ ነቑጣ ተበጊሱ ክወሳወስ ከም ዝጅምር ዘየጠራጥር ባህርያዊ ሓቂ ስለ ዝኾነ ጎሲዎ ክሓልፍ ኣይደለየን። መድረኽ ስነ ጥበብ መድረኽ ስነ ጥበብ ዝበሃል ተዋሳእቲ ተዋዘይቲ ሙዚቀኛታት ዘመርትን ደረፍትን ወዘተ ስራሓቶም ብኽኢላታት እናተመርሐ ብጥርንፍ ወይ ብንጽል ኣብ ቅድሚ ተዓዘብቲ ዝዋስኡሉን ዝንቀሳቐሱሉን ምርኢቶም ዝትግብሩሉን ቁሉዕ ቦታ ወይ ኣዳራሽ ቲያትር እዩ። ስነ ጥበባዊ መድረኽ ኣብ ኩሉ ሕብረተሰብ ብዝተፈላለየ እዋናት ኣብ ኩለን ክፍልታት ዓለም ይህነጽ ምንባሩ ዘጠራጥር ኣይኮነን። ቲያትር ዝብል ቃል ቲያትሮ ካብ ዝብል ክልተ ትርጉም ካብ ዝሓዘለ ኢጣልያዊ ቃል ዝተረኽበ እዩ። እቲ ቀዳማይ ትርጉሙ ተዋስኦ ንኽረኣየሉ ተባሂሉ ዝተሰርሐ ህንፃ ዘመልክት ክኸውን ከሎ እቲ ካልኣይ ድማ ተመልከትን ንምዝንጋዕን ንምዝናይን ኣገደስቲ ኩነታት ንምሕባርን ተባሂሉ ኣብ መድረኽ ዝካየድ ተዋስኦዊ ፍጻመ ወይ ትርኢት ዘመልክት እዩ። እዚ ቲያትሮ ዝብል ቃል ካብ ኢጣልያዊ ዘመነ ተሃድሶ ጀሚሩ መበቆል ናይዚ ቲያትር ዝብል ቃል ኮይኑ ከገልግል ዝጸንሐ እዩ። ኣዳራሻት ቲያትራት ሃናንጾም ካብ ግዜ ናብ ግዜ እናተመሓየሸ እኳ እንተመጸ ኩሎም ቅዳሕ ናይቲ ጥንታዊ ኣንፊ ቲያትር እዮም። ግሪኻውያን እቲ ብደርፍን ብትልሂትን ብድራማን እናተሰነየ ዝብዕል ሃይማኖታዊ ፌስቲቫላቶም ዘሰላስልሉ ናይ ግዳም ዓውዲ ቲያትር ኣንፊ ቲያትር ኣብ ኣፒዳውሮስ ብፍላይ ኣብ ኣውሮጎሊስ ዝተባህለ ማይ ጸሎት ዝፍልፍለሉ ቦታ ቅድሚ 1500 ዓመታት ዝተሰርሐ ኣስታት 14,000 ተመልከቲ ዝሕዝ ከም ዝነበረ ይፍለጥ። ዓውዲ ቲያትር ጥንታዊት ግሪኽ ፍርቂ ቅርፂ ክቢ ኣብ ዘለዎ ጸግዒ ጎቦ ንእድታት ዛሊኻ ጸፋሕቲ ቐጸላ እማን ሰሪዕካ ኣብ ቁልቁለት ኣብ ዝርከብ
مدمود ليت أمريت نزكايد سراحات مدرخ سنة طبب نمرأي زطعمي نيرو قصيدو صعب قرص مدرخ سقالا زلو زنك أساس والدبيت زمسل برخ زبلو قالق خفلتات زركبوه أمن صرتهم تملكتي ويتعذبتي تتخيلي زقامه تملكتي نتواساتي بنصر كريئوام زخقلو مدرخ نبره أزا عينت مدرخ زياب زنبر اللقوان زنبر تواساتي دك تبعتي تراحم نيرهم اتحق يخوم ويخون مبار اتسنت بوا سراحاتس نتجز بحري بزوكل ماسكيران بقرص جز تسرحي قلباب جز بدمق محبراوي الباسات برقورت النواحتنا سائل زمعرقه بهزبز خبرن استفتوان مويا زرعي له مدرخ يزنبره قدما 55 قدم لتوكروس زنبره تياتر زرعي لبوتاتات نجز يتباهلو سراح مبار قوام خمزي نبره يزنتو بامبيز تباهله روما وسنت بباوغن التاريخ تياتراو مدرخ قداماي كبهري كال أب قدمتي نئشتون بريخن زهانصو تياتراو مدرخ أب رأسيو خا خالق فرق خبي زقرصو تملكت زقمطلو بعنصيت استسرحو أقار زلوو سلسته مأتون موصين أفيفت زركبو قوام قبايا مسل بوتا سرحه نسو انتخونون قوامي يخون مبر اتم تواسعتي زواسؤلو مدرخ ببعلو استخدنا قالق نيرو أب كم زعينت مدرخ زيز قربو مدرخ أو سرحات مبزحتي حبرتسب بزيا فلالاي ساتفو مني ملكتهم النبراء بدحريو ستانسو مدرخات جن سب مسب وي سب مستقادات انساتات كسا هيوت محلاف أبز قبرو قالسي نمرأي قلقلو نبارو بربراويان نروما دحر مورارم جن اتياب كريستيانوي أبيات تسولت كي ترفسو قيم زنبراء روماو تياتراو من كساس ندحري تمالسه بزمهن يازي اتي مدرخو سراحات أب أبايتي والكسباتن أب كل قصري أبيعت مستن هوتيلاتن مع حضرتاتن توسينو كسأنح قدنا تكونو دحرم الدخان بربراويان جن اتهم كريستيان منفسه تمرتين مزرقا حاب سب كل مدبات نتهم صحف كم ببو زي كقلو مؤمنان بزعبال دتن تنساي كريستوس كم زفلطون مقبار زخيل تياتراوي سراحات كزوتر جمارو كم مبل 14 كسا 10 طفل الزمن أبز نبرة جزيرما بفلا بعد إنجليز استقصى مدرخاوي سنة باباو تياتراوي طبب أب كل هزباو بوتاتاتن بدمكت كسرحن كزرقهن ترأي تياتراو بوتاتات بقرصهم تواسؤتات دما بعينتهم من أقرار بؤمن ببزح تواسؤتهم من كلواتن كم حيشن كعلو قداماي جبير كلاي جبير وزتهن زمسل بتخاتالين زقرب تريت تواساتين ببينو عياتهم بستفلالوي جن كأت السريع ما بزنك أساسر عربيتات كوينهم ببترام رئيتهم نبتملكتي قرب نبرو اتياك قرار بانا قرار صان تياتراو مدرخ أب بينو وجنات أوروبا ببينو زخون ملكأن أسرار عن برو أب هاجر فرنسا زوتر زنبرة تياتر أميرا تنيس قرب كله وتم تملكت غا أبتي بجود نستسر حاجة بلا خوينهم يعزبون برو أب أوروبا موسيقى أو دراما أوبرا بهزبي ناتفتوس لازمسة أتسأن حقرصي تياتراو هنسان مدرخن بقرص أوبرا وهنسان مدرخن كعبل الجمرة أتتنتهوي فرق قرص خبد ما الناترفة بغرت إيه كونو ربع خرنا كتكا قدنت كونه انجليزاويان جن عبد دراما وسرحات منبر موسيقى او دراما اوبيراس لزيد هابو اتت انتهو انجليزاو مدرخ تياتروم بتي شكسبيراوي تياتر بزبل سمز صواع بزح وشت او دربتات غاليري زلو بوتاس تمسرته هنص ايفلت نبره اب عالم تقداماي نسنت بباو مدرخ زب قعرق احيتات زمار ادراش تياترو اولمبيكو زبال أب فيتشنسا بشحن 584 استهنصيو أب زحالف زمانات بركت زبالو بقرصهم يخون بقفحهم حدا خب حدا زي ناقصو تما حيشم استهنصوا درشات تياتر كم زلو أمونيو نابنت اتي أب هافانا وكيبا بقفحو شدش شحن 500 تعذبتي 5 حز كوينو استهنصيو أب زقزي زغا اتزعبي أدراش كوين الله راديو إرنا فتوات تغطاتلت مدبنا بزقرمنا لكم تحسوا عاقبكم تزانيكم كتكونوا تسفنا قبرنا نايلم تحسنا أبزازمنا لنا أب مدبنا زلكم رؤيتو يخون نغفيتا ويوان كقربالكم تلالي وصحفات مزلو بترمون دادراشانا ناب راديو إرنا @gmail.com وي راديو إرنا @yahoo.com لكم لأخلنا كبتحنا يو بتوسخونا فيسبوك تسفيت يوهانس بموبال أبناي مل اختصاص انك تقدر فلاي كم تقولوا كزغاخركم دالي
ብዝተረፈ ብዝመጽእ ረቡዕ ኣብ ተመሳሳሊ ሰዓትን ብዝተፈለየ ትሕዝቶን ክሳብ ንራኸብ ጠጥዕሞ ጠጥዕሞ ምስ ሬድዮ ኤረና ኣብዚ መደብ እዚ ንማሕበራዊ ህይወት ዘንጸባርቑ ጽሑፋት፣ ግጥምታት፣ ድርሰታትን ዋዛታትን ዝቐርቡ ኮይኖም ኣብ ህይወት ንዘጋጥሙ ጸገማትን ኣፈታትሖምን ኣመለኻኽታና መዓልታዊ ህይወትና ተዘክሮታት ንእስነትን ካልእ ንኣጠማምታና ውልቃዊ ህይወትና እናንጸባረቐ ዘዘናግዕን ምኽርታት ዝልግስን መደብ እዩ። ጠጥዕሙ ምስ ሬድዮ ኤረና